ਸਪਾਇਆ ਹੋਇਆ ਜੁੱਤੀ ਮੈਂ ਇਹ ਕਹਿਆ ਵੀ ਮੈਂ ਵੀ ਤੋਤੇ ਉਡਾ ਦੇਾਂਗੇ ਸਿੰਘ ਫਸਾ ਕੇ ਉਹ ਸਿੱਧੂਆਂ ਦੇ ਮੁੰਡੇ ਨਾਲ ਬੈਰ ਪੈਂਦਾ ਉਹਦੇ ਧੁੱਗੇ ਮਸਲੇ ہمارے بعد محفل میں افسانے بیان ہوں گے مہارے ہم کو سن لیں گی نہ جانے ہم کہاں ہوں گے تے میں تے اس دنیا داری نو سمجھ چکے ہیں کہ لوکو ایتھے بندے نو اپنی جان دینی پیندی ہے لوکاں نو اے دکھاون خاطر بھی میری قیمت کی سی سچ بولے گا تا بڑوں 295 جے کرے گا ترقی پتے ہیں